ڪنيون آسون آريء سنديون، طلب ٿيو قرار. مون سڃيء جي سيد چئي، مٿن ناهي ميار. وڏي ڄام ڄمار، مون ته گهوري جان جتم. ۽ چريا وڃي جا متان ائين نه جت جي ڪينا سائين جت. ها. جت امام حسن حسين جت پيغمبر آهي پوء ايڻي ۾ جا ايڻي آهي. اوهان کي لقب مليو آهي ۾ شڪر ڪريو. ان شڪر ڪريو. شڪر الحمدلله حقيقت. هي ته اوهان کي لقب مليو جت جو هي شڪر ڪجا آهن. آهي. آهن. نه پر پاڻ جي قوم نه پوء چري ٿي ڏي هي ڳالهه ڪري ٿي ڀئي اڱا ڏسن وڃي ڳالهه سڻيس اڱا وڃي ڏسن ته اسين جت جيڪي آهي سي رسول ڪريم جا سئوٽاڙو آهن امير امير جو اولاد پر اوهان ڪتاب پڙهو آ سمجھ تي ۾ ڪو لکيل آ عرش ڪرسي ٿي نه وو نه ڪو لوح ۾ قلم آ مورا ملائڪ نه وا جوڙن جهان آ آدم ڪين اپايو نه ڪا ٻي شيء آ تڏهن نور نبي ڄام جو پهرين ٿيو پيدا. 50 لک ورهن جي مدت مديدا، ڪني انهائي اڳري چئي پڻ آهي روايتا. مذڪور تنهن جو گهڻي پرين لکن ٿا علماء. تان جڏهن پاڻ ڌڻي پيدا ٿيو مير محمد شاهه صلي نبوت نبي ڄام جي ٿي ظاهر ظهورا، آيو جبرئيل جهت ۾ صاحب جي پارا. ايندو ويندو سو هو ماندا محبوبا. خبرون ڏيندو سو اهو سڄو عرض سنڀال. تڏهن ويٺو هو ملڪ حضرت جبرائيل آ. تڏهن بي بي فاطمه ته پڇيو پنهنجي بي اقنا ته وڏو ڪير ڄمار ۾ يا رسول الله؟ يا جبرائيل چيو ته وڏو آئون ڄمار ۾ گهڻو آقنا. تان چي آهي ڪڻهيڪي جاد شمار ورهين آ. تان چي جاد آهي مون کي گهڻو اپار آ. هاڻ گهڻو اپار آ. جيئن سو تارو اڀرندو هو منجهه عرشا. 70,000 ورهين جي اڀرندو هو، 70,000 ورهين لهي ويندو هو، سي اڀرندو ڪونه هو، وري 70,000 وري اڀرندو هو، سي لهندو ڪونه هو، اهڙا ٽي مرتبا. چوائين ته هو نور اسان جو تهين وج توڙا. هاڻ ڪٿي رو امير حمزو، ڪٿي رو الله جو رسول، ڪٿي نور نه پڻ ڇايو پٽ مٿي نه مک مک جسم پاڪ مٿي. پر حقيقت ۾ انسان جي ويس ۾ رب العالمين پيدا ڪري. هاڻ ڳالهه صحيح آهي نه؟ اهي پاڻ کي انعام آهي. اهي نمازون پاڻ کي مليون پنج وقتون. اهي اسان جهڙا جيڪي ملا هئا سمجهيو تنهن جي وري چيو ته اڃا ڪڙا چوين ته معاف ڪرائي 50 وقت هئي. چوين ته مانجي امت ڪانه پڙهي سگهندي. اهي پڙهيل ائين اڻ پڙهيا آهن. چين مانجي امت ڪانه پڙهي سگهندي. چيتا اتي ٻوڙي کڄي خالي پنج وقت را. ته مان ۽ ملن جهڙا ويا تنهن چيو ته اڃا ڪڙو معاف ڪرا ته وري ڀتر مٿان رکجي ويو. هيء خبر آهي ڪانه اوهان کي پڙهيلن کي اسين ته اڻ پڙهيا آهيون. هين ته ڀتر مٿان رکجي ويو. اڙي يار پاڻ کي انعام ڪونه هو جتي هو تتي هو. هين چوائين ته جيڪو 10 مرتبا صلات پڙهي ٿو رسول ڪريم مٿي ايندي رب العالمين 100 مرتبا پاڻ پڙهي ٿو. عاشق هو معشوق. هين وري هي جيڪي پاڻ جيڪي جتا سي مٿي چريا نه چيري متان اچي چريا ابو هي شڪر ڪري جيڪا اوهان کي نالو جت به لڪ جو ملو دنيا هتي وري ڇاڙو چي جت ڀوت وري عرض ڪندا پاڻ مٿي. ڇا عورت ڪندا؟ جت پڙهيو ته الله اڙيو. ته ڪٿي ڪٿي اوٺا مان کي به لڳن پيا. هاڻ سمجهيو نه؟ اوٺا مان کي به لڳن پيا. چئو نٿو لڳي. اوٺا مان کي به لڳن پيا. هاڻ سمجهيو نه؟ اوٺا مان کي لڳن پيا. هاڻ هلائي اوهان جو رستو. هاڻ ڏٺو نه سمجهيو هاڻ. هاڻ ائين ته.